اساں ویندے پئے ہیں دریا سندھ تے، تاں اتھوں دا جیڑھا ماحول ہے تے لوگ، جنہاں لوگاں دے تباہیاں تھئن، تاں او وی تہاݙے نال اڄ شیئر کریسوں۔ تے اڄ انشاءاللہ اساں وت تقریباً تقریباً 2 ہفتیاں بعد اپݨی ویڈیو وی شروع کریندے پئے پرینک آلی، تے انشاءاللہ او وی تہاݙے نال شیئر کریسوں۔ تاں فی الحال تہاکوں اڄ جیڑھا سیلاب دے نال نقصان تھئن، او تہاکوں ݙکھینے ہیں۔ تے باقی جتنا ماحول ہے، او تہاݙے نال فی الحال شیئر کرینے۔ ہݨ اساں اتھوں روانہ تھئے وینے، پچھوں میں تہاکوں دریا ݙکھائے، چھوٹا دریا ہے۔ باقی اے ݙیہدے پئے وے اس سائیڈ تے سارے شودے لوگ، اے لوگ شودے اتھوں دریا دے وچوں یعنی کہ نکل ڳئے ہن، جنہاں دے گھر شودیاں دے تباہ تھی چکے ہن۔ تاں او ݙیکھو، ایں جگہ تے آئے ٻیٹھن، ݙیکھو شودے سنڄ جگہ ہے، اتھاں آئے ٻیٹھن، پھلکیاں لائی ٻیٹھن۔ تاں یار کافی نقصان تھئے۔ تاں انشاءاللہ ہݨ اساں ویندے پئے، باقی جیڑھے انہاں دے گھر شر تباہ تھئن تاں او وی تہاکوں ݙکھیسوں کہ کیا نقصانات تھئن اتھاں، سندھ دریا چوکھے نقصان کیتن یا نہیں کیتے۔ تاں انشاءاللہ اساں ہݨ اتھوں روانہ تھیندے پئے، تاں تساں ساݙے نال رہوݨے، ویڈیو اینڈ تئیں ݙیکھݨے تاکہ تہاکوں سمجھ آسی۔ ویور ݙیہدے پئے وے کہ کتنا نقصان تھیا پئے، ݙیہدے پئے وے ماشاءاللہ اس ٹائم کافی سارا نقصان تھیا پئے عوام دا۔ اس سائیڈ تے وی تقریباً ترے چار چوکھڑ ہن، اس سائیڈ تے وی ہن، تاں کافی نقصان تھیندا پئے۔ تاں اللہ خیر کرے، اساں ہݨ اڳاں اڳاں روانہ ہیں، تہاکوں مزید چیزاں ݙکھیسوں۔ اے ویور، اساں تقریباً پہنچ چکے ہیں سندھ دریا دے قریب۔ ݙیکھو کتنا کتنا پیارا ماحول ہے۔ سارے جھاڑیاں جھاڑیاں، جیکوں اساں سرائیکی چ ٻوٹے آہدے ہیں، تے اے تاں ڳنا ہے، نال وچ ڳنا ہی ہے، تے ٻوٹے وی ہن۔ تے روڈ دا حال ݙیکھو، ان تے روڈ شوڈ پٹے پئن اکا تے۔ تقریباً اساں نیڑے پہنچ چکے ہیں دریا دے۔ ویور، اس ٹائم اساں دریا سندھ تے پہنچ چکے ہیں، لیکن دریا دے حالات خراب ہن، حالات او خراب ہن کہ بالکل یعنی کہ اس ٹائم دریا ختم تھی چکے، بالکل سک ڳئے، یعنی کہ جیکوں اساں آہدے ہیں سک ڳئے سرائیکی دے وچ، تاں بالکل دریا ختم تھی چکے۔ دریا ہݨ کافی دور ڳیا پئی۔ اساں تاں جیڑھی سوچ کے آئے ہاسے تے جیڑھی وجہ نال اساں آئے ہیں، لیکن او تاں پوری نہیں تھئی۔ اساں کہا کہ دریا کوں ہوسی زور تے کوئی ماحول ݙیکھسوں تے چلو دھانسوں ہی سہی دریا دے وچ۔ ساݙے ذہن وچ اے ڳالھ ہے، لیکن اے ݙیہدے پئے وے اس جگہ دے اُتے ہئی، اتھاں دریا ہئی۔ تے ہݨ ݙیکھو کتھاں ڳیا پئے، چھوٹی یعنی کہ نالا ہے او پئے تے ایندے دریا اصل پروں پئے تھیا۔ تاں اس وجہ نال تے لیکن مزہ نہیں آندا پیا یار۔ تساں کمنٹ کر کے ݙسائے کہ تہاکوں مزہ آندا پئے، تہاکوں کتھوں آوݨے، جیلے ساکوں ہی نہیں آوݨا تاں تہاکوں کتھوں آوݨے۔ باقی اے سارے یعنی کہ پچھے ݙیکھو اے، انہاں لوگاں دی تاں زندگی ہے، اے وی تاں اتھاں رہندے پن بغیر بجلی توں، بغیر کہیں چیزاں توں۔ ݙیکھ کتنی دور اے چیزاں گھنݨ ویندے ہوسن، کتنی دور انہاں کوں چیزاں گھنݨ ونڄݨیاں پوندیاں ہوسن، تاں کافی مشکل پیدا تھیندے اتھوں دے لوگاں کوں یار۔ بڑا افسوس لڳدے کہ اساں وت ہی کتنے سوکھے پئے ہیں، تے جیڑھے شہراں چ پئن یا دیہات یا جݨ اڳلی سائیڈ تے پئن، او وت ہی کجھ سوکھے ہن۔ جیڑھا جو غریب دریا دی کندھی دے اُتے پیا ہووے، اوندی کیا زندگی ہے۔ بہرحال او وت ہی خوش ہوسن۔ تے باقی لا وا ڄلو وت۔ ہاں۔ میکوں لڳدے اڄ تہاݙا ساریاں دا ٻݙݨ تے روح ہے۔ میݙی کوئی ذمہ واری نہ ہوندی، میں تاں تہاݙی ویڈیو بݨیندا، ٻݙ ونڄے میں ذمہ وار نہ ہوسنے۔ او ٹھیک ہی ہے نا۔ ہاں، بس۔ ہاں۔ چھوٹا ہے۔ سلواراں سنیاں تھیسن، قمیضاں تھیسن۔ تے کتھاں ویندا پئے تے؟ چل اچھا، اچھا۔ ویندے پئے۔ نو، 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 نو۔ حال ݙیکھو۔ اے حال ہی اتنے مڈ دے وچ رنبے ودے ہیں۔ تے میکوں تاں ہݨ چھٹی وی ساکڑی ودی ہے۔ اے ݙیکھ پنج بندے تے چھیواں میں ہاں۔ فتح پور دے پرلی سائیڈ توں آئے تے اے آیا کھڑے دمان توں، اے بلکہ سوری کروڑ دے پروں آیا کھڑے۔ باقی اساں سارے جتنے ودے ہیں دریا دے اپݨے، اساں سارے آپ کچے دے ہیں، دریا دے ہیں۔ انہاں کوں دریا ݙکھاوݨا ہے۔ اے ݙیکھو، ان تے ݙیکھو۔ اے جتیاں جیڑھے ہتھ چ۔ نہ، ولا دریا ݙیکھسو تساں۔ ہاں۔ وݙا تہاکوں شوق ہے دریا ݙیکھݨ دا۔ ہاں، پکنک مناوے نا جݨے۔ ݙیکھو کافی سارا ماحول ہی ماحول ہے تے ݙیکھو۔ تہاکوں ہݨ پتہ لڳ ڳیا بھئی ریل کیا ہوندے۔ ساکوں تاں لوک آہدے بس سدھا موٹر سائیکل ویندے بند تے کھڑ تھیندے۔ ہاں، ساکوں اے پتہ تاں کائنی کہ ادھا گھنٹہ آپ کوں مریچݨا پوندے وچ۔ اصل مسئلہ ہے کہ ویسے ویندا سدھا رستہ ہے۔ اے ہݨ تہاݙے سامݨے دریا دا پاݨی چاڑھا تھئے نا پاݨی دا۔ سݨا تاں ہوسے سیلاب شیلاب نکتے رہن سارا کجھ۔ سݨا سے تاں تاں ݙیکھݨ آئے۔ ہاں، بس ݙیکھݨ آئے وے، تساں ݙیکھݨ آئے وے تے تہاݙی رحمت نال دریا ہی تلے ڳیا پئے۔ شکر ہے، شکر ہے، وہاں بچ ڳئے۔ تہاݙی رحمت ہے۔ ہاں۔ بہت بڑی خوشخبری ہے۔ ہاں۔ اے لالے آئن ݙیکھ، انہاں دا اتنا کوئی پیرا کیا دن بھارا ہوندے، ہلکا ہوندے۔ چنڳا پیرا۔ چنڳا پیرا ہے انہاں دا۔ تے انتے ݙیکھو انہاں دے پچھوں۔ پاݨی پچھاں ول ڳیا، غریباں دی واہی بچ ڳئی ہے۔ ہاں، غریباں دے واہی بچ ڳئے تے ساݙے ہاں ٻݙائی ودے وے تساں۔ غریباں دے واہی جیڑھے نقصان تھئے، او تھی چکے۔ او تھی چکے ہن۔ لیکن گرمی وی شدید ہے۔ دھپ توں ݙیکھو فل۔ ݙینہہ سر دے اتے کھڑے تے انہاں کوں بڑا شوق ہے دریا ݙیکھݨ دا۔ ہوا ݙاڈھی ݙاڈھی لڳدی پئی۔ اے صرف انہاں دی محبت ہے جو اساں انہاں دے نال ویندے پئے نا، تاں انہاں دے نال کون ویندے؟ چٻلاں نال۔ ساݙی محبت اے ہے کہ اساں تہاݙے نال تے ودے ہیں نا، ساکوں ݙیکھو اے مڈ دے وچ مریندے ودے ہیں۔ ہاں۔ باقی میرے ویور جتنے بھی وے کہ باقی ساری محبت تہاݙی ہے کہ اساں تہاݙی وجہ نال سیر ہی کرݨ آئے ودے ہیں، ایں بہانے تے تہاکوں ماحول ہی ݙکھاوݨ آئے ودے ہیں۔ ݙوجھی ڳالھ ہے کہ ویڈیو یار اینڈ تے ݙٹھی کرو تاکہ تہاکوں پوری ویڈیو دا پتہ ہی لڳے۔ پاکستان دا سب توں وݙے دریا تے آئے ودے ہیں۔ ہاں، پاکستان دا سب توں وݙا دریا ہے۔ پاکستان دا سب توں وݙا دریا ہے، دریا سندھ۔ تقریباً پچھاں ہی ساݙیاں کجھ یوٹیوب تے ویڈیو ہن، او تساں ݙٹھیاں ہوسن۔ تاں ہݨ اساں جیڑھا ہݨ عذاب تے چڑھے ودے ہیں نا، ایویں پچھلے ویڈیو کوں نہ چڑھے۔ ٻہوں وݙا عذاب ہے۔ میں اتنا مڈ ہے۔ واہ، یہ پھنس گیا ہے، یہ پھنس گیا۔ اوہ، یہ ڈر گیا، یہ ڈر گیا، ڈر گیا، میں ڈر گیا، میں ڈر گیا۔ ہاں جی، او دریا ݙیکھ کتھے وے؟ ہاں، مزہ آئے؟ مزہ کیویں آوے؟ اے جو چک ہے۔ اے انتے ݙیکھو ویور، نری مٹ ہے، چک ہے، ٻہوں یعنی کہ جھکی ہے، ݙیہدے پئے وے۔ ڄݨے سارے دے ݙیکھ گھنو کہ اتنا تلے ڳیا، ڄݨ مزید ہی اڳاں کونی ڳیا، پتہ نہیں مزید اڳاں ونڄے ہا تاں وت کیا بݨدا ہے، پتہ نہیں مڈ دے وچ ٻݙ کے مر ونڄے، اے وی تاں ہو سڳدا ہے، غلط ہے۔ ہاں، اساں ای وجہ نال اساں کہ بہاٹا کوئی پتہ نہیں۔ او انتے ݙیکھو ٻئی گݙی پھسی کھڑی ہے۔ اے تاں گݙیاں پھسیاں کھڑیاں ہن، بس اے تاں گݙی پھسݨ والی ڳالھ ہے، انتے ݙیکھو۔ اے ݙیکھو۔ گݙی پھس ویندی ہے تاں۔ اے بھائی جان، انتے ݙیکھو، اے بندہ پھسا کھڑے، ایکوں کڈھدے پئے ہیں۔ اے دعا کرو بندہ نکل آوے۔ اتنی زیادہ چک ہے تلے۔ او ڳئے دریا دے نال قریب ڳئے، اساں اوکوں آکھے ہتھ ونڄ کے لا آ دریا کوں، لیکن او اڳاں نہیں ویندا کیونکہ چک ہی اتنی ہے، اساں آکھے نہ تاں کہ نہیں پاݨی چ لڳ ہی ونڄے تے ساݙے ذمے لڳے۔ انتے ݙیکھو، باقی کوشش او کریندا پئے، ہتھ لیندا پئے، ݙیہدے ہیں ݙیکھݨ لڳدا ہے یا نہیں لڳدا۔ پتہ گانڈی کھلی۔ کیا لاؤ؟ ہیلو بھائی۔ بھائی یار، بڑا مشکل جگہ تے ڳئے کھڑے ہیں اس ٹائم۔ گݙی پھس ڳئی ہے، انوں ٻیا بھائی چھکݨ والے انتے ݙیکھو۔